ادي، نڪتل نه ٿو نظر اچي. ادي، هن پار ويو آ، رات تائين موٽي ايندو. ڀلا ٻڌ ته، اهي ڪشتيء جا به ڏينهن اچي ويجهو ٿيا آهن. ادي، مان پهلوان ضرور آهيان، پر وڙهندس ڪيئن؟ جيئن پهلوان وڙهندا آهن، تيئن ئي وڙهجانء، گوهيون به هڻجانء. پر الوء جي ويجهو وڃ ته سڙيل گند جي ڌپ ٿي اچي. مئو ماريو ماڻهو آ، الائي ڍونڍ جو دٻو آ. سوڍي، ائين نه ڪجانء. جيڪڏهن تون انڪار ڪيو ته اسان کي 50 هزار ڀرڻا پوندا. ان جي ڪري اسان جي ڪري توکي ڌپ جي لپ ۽ سنگهڙي پوندي ڀيڻ. توکي الوء سان وڙهڻو پوندو. ساڍا ست خير ٿيندئي. نه ادي، مان پرائي مرد سان ڪيئن وڙهندس؟ ڀلا پرائي زال سان ته وڙهندينء نه؟ ها ها، پرائي جهڙي به زال هجي، ان سان ته ڪشتي وڙهندس. ته پوء ٺيڪ آهي، تنهنجو مقابلو چاچي پريء سان ٿا ڪرايون. ها ها، ان کي ته اهڙيون گهمريون ڏيندس جو سڄي زندگي ياد ڪندي. پر ادي، مقابلو ته مردن سان طئي ٿيل آ. تون ڏسجانء، مان ان ڳالهه کي ڪيئن ٿي گهمري ڏيان. پر اهو سيٺ ڌنو آ نه، تنهنجي ان مقابلي ۾ وڏي دلچسپي ٿو وٺي. ادي، باقي هڪڙي ڳالهه آهي، مان مقابلو ٽونيء سان ڪندس. ٽوني ڪيڏو نه سمارٽ آ، جهڙو ڪي ڪنهن جي کيسي مان ڪري پيل چاڪليٽ. دل ٿي چوي ته چاهه مان چٽي ڇڏيانس. ته پوء ٺيڪ آهي، الڻ شرطائي ۽ ٽونيء سان مقابلي جي تياري ڪر. ان ٻنهي مان جيڪو به مقابلو کٽيو، تون ان سان ڪشتي وڙهندينء. ته پوء ٺيڪ آ. ابا. اوهو محبوبا، او منهنجي زندگي، او منهنجي بندگي، جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، هر چال عجب مستاني، هو هو. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام ويهه گواٽا ويهه. ڪر خبر منهنجي ڀڏي واري زمين. سائين اها زمين سڄي ڪوئا کائي ويا باقي وڃي ذرو بچيو آهي. ڇا؟ زمين ڪيئن ڪوئا کائيندا؟ جيئن ماڻهو لوسڻ کائي ويندا آهن. اڙي ماڻهو ڪيئن لوسڻ کائيندا؟ چريو ٿيو آهين ڇا؟ جيئن مايون ميٽ کائي وينديون آهن. اڙي تون ماڻهو آهين يا واڳون؟ هي ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين؟ سائين اسان مشڪرا آهيون ان ڪري مشڪري ڪندا آهيون. منهنجو مطلب ته ڀڏي واري زمين جا آسا پاسا چرين جي ڳوٺ وارا ۽ ڪوڙن جي ڳوٺ وارا همراهه سوري کڻي ويا آهن. اڇا! سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.